Les biologistes, bonjour, bienvenue aux corrections d'exercice numéro 2, génétique 1 SVS 4, la partie de la génétique diploïde. Alors, notre exercice, chez le point, Mendel trouva que la coloration jaune du grain est dominante par rapport à la coloration vert et que lisse est dominant par rapport à ridé. On croise les souches pures, les souches pures jaune lisse et vert. Les individus de F1 sont croisés entre eux. La deuxième croisement. غادي نديرو F1 مع F1. Donc من هاد la partie هادي نفهمو qu'il s'agit de d'hybridisme parce que on étudie deux caractéristiques اللي هما le caractère de la coloration et le caractère de texture. La coloration فيها deux allèles اللي هما l'allèle G responsable de la coloration jaune et l'allèle petite g responsable de la coloration vert. Et la deuxième caractère, il y a la texture. Aussi contient deux allèles. L'allèle L responsable, c'est l'allèle dominant responsable de la texture lisse et l'allèle petit l responsable de la texture ridée. C'est bien. On croise les souches pures, jaunes, lisses et vert ridées. Ça veut dire les deux caractères dominants fois les deux caractères récessifs. Les individus de F1 sont croisés entre eux. من بعد غادي نديرو croisement entre F1. Alors, نشوفوا بعدا les résultats ديال premier croisement وعاد ندوزو le croisement entre F1 عاد باش نشوفوا les questions, les homa, première question. Qu'obtiendra-t-on phénotypiquement en F2? شنو هما les phénotypes اللي غادي نحصلوا عليهم في F2 ماشي في F1 ولكن بطبيعة الحال خصك تعرف بعدد F1 les génotypes et les phénotypes de F1 باش تلقى ديال F2. Deuxième question, quelles sont en F2 les proportions entre jaune et vert d'une part et lisse et ridé d'autre part. نعرفوا les proportions ديال كل phénotype. Alors, pour le caractère de la coloration, jaune, G domaine petite g اللي هو responsable du caractère vert, lisse domaine petite l اللي هي ridé. Alors, première question entre les deux souches pures. Les deux caractères dominants fois les deux caractères récessifs عطاونا F1 داك F1 نديرو له croisement مع F1 وهذا هو لا كيستيون. هاد F2 هذا شنو هما لي فينوتيب ديالو وشنو هما لي جينوتيب. الوغ قلنا دوكا الا اعتبرنا ان هنايا لانديبوندونس جينيتيك بمعنى هاد لي دو زاليل ما مرتبطينش مع بعضياتهم غنخدمو بها اي ابخي نعاودو نخدمو بليزون جينيتيك ونشوفو لي ريزولطا باسكو ما يمكنناش نقولو ليزون جينيتيك وما يمكنناش نقولو لانديبوندونس جينيتيك في ليكزيرسيس ما كاينش شي انديكاسيون. سي بيان جي ال فوا بتيت جي بتيت ال دونك جي ال فوا بتي جي بتي ال. قلنا نعتبرو لانديبوندونس جينيتيك. Les deux souches sont deux souches pures. Ça veut dire homozygote pour le génotype. Alors, G, GG, LL. بما أنهم دو سوش بير بمعنى سلالة نقية فما يمكنش يكون جي مع بتيت جي وما يمكنش يكون كرون تيل مع بتيت تيل ما يمكنش يكون مختلف الاقتران hétérozygote. Et pour ça, bien sûr, petite g, petite l, petite l. هذا واخا ما يكونش قال لينا البروف كأنه دو سوش بير بطبيعة الحال غيكون هوموزيغوت باسكو elle est récessif, double récessif.
Alors, la méiose, شنو هما les probabilités اللي ممكن يكونوا عندي في les gamètes. Un seul probabilité de gamètes اللي هما G مع L. إلا وليت عاود G غنعاودها مع L. هي عاوتاني G مع L. Donc G مع L un seul fois ونهني راسي. بتي G بتي L. Donc في les résultats باش نحصل على F1 كيفاش غادي يكون؟ كنعرفكو أن لو بروميي لوا دو ماندل كيقولكو أن إلا كانوا لي بارون دو سوش بير F1 ça va être homogène 100% homogène. Alors F1 G مع petit G grand L مع petit L. Donc هذا هو لو جينوتيب ديال F1 و لو فينوتيب غادي يخرجوا ليا les allèles dominants bien sûr grand G grand L. هذا هو لو فينوتيب ديال F1 100% grand G grand L homogène. Alors la deuxième croisement قال لك F1 sont croisés entre eux. F1 sont croisés entre eux. Croisement de F1 fois F1. Ça veut dire grand G, grand L fois grand G, grand L. Le génotype ها هو grand G petit G parce que كيكونوا hétérozygotes هادوك les individus de F1 grand G petit L وحنا عرفنا منين جات هاد الhétérozygote grand G petit G grand L petit L وهذا كذلك grand G petit G عفوا grand L petit L. Alors في الدوزيام ديفيزيون باش نحصلو على لي غاميت شنو كيوقع اما يمشي لي جي مع grand L اما جي مع petit L مع petit L اما petit G مع grand L اما petit G مع petit L. هادو هما لي probabilités وكلهم عندهم دو ميم probabilité 1/4 1/4 1/4 1/4. alors pour هادو كذلك grand G grand L grand G petit L petit G grand L petit G petit L. alors هادو هما لي غاميت اللي غادي نديروهم في لو طابلو باش نحصلو على les individus de F2 ونعرفو من خلالهم les phénotypes et les génotypes de F2. alors après l'échiquier هادو هما les cas de fécondation. donc هادو les gamètes تاعنا درنا في لو طابلو les gamètes بما انهم كاينين هنا 4 types دي gamètes وهنا 4 ça veut dire 4 fois 4 donc في هذاك المقام غادي يكون عندي 16. alors إلا حسبت كنلقى 9 sur 16 de grand G grand L le caractère dominant les deux caractères dominants 3 sur 16 grand G petit L 3 sur 16 petit G grand L et 1 sur 16 de petite G petite L يعني double récessif. Alors, on a répondu aux premières questions. Je finis les phénotypes et les génotypes en F2. Donc, on passe aux deuxièmes questions. Quelles sont en F2 les proportions entre jaune et vert d'une part et lisse ridée d'autre part? Et نرى ما قاليناش شنو هما les proportions totales في داك
l'échiquier. Et هنا قال لنا شنو هما les proportions entre l'allèle dominant de premier caractère et l'allèle récessif d'une part et entre l'allèle dominant de deuxième caractère et l'allèle récessif. Ça veut dire entre grand G et petit g et entre grand L et petit L. وفاش كنقولوا ما بين كاركتير ونفسها ça veut dire بحال الا كنمشيو نطبقوا لا لوا ديال مونوهيبريديزم واخا حنا في الديهيبريديزم يعني حيت حنا غنخدموا كل واحد دون بار كل واحد على حيده الوغ حنا بحال الا كنطبقوا لا لوا دو مونوهيبريديزم باش نفهموا لا كيستيو ديالنا مزيان نمشيو ليشيكي ديالنا في داك لا كيستيو بحال الا بغا يقول لك شحال من مره غران جي دومين على بتيت جي في لو فينوتيب شحال من مره خرجت لي غران جي مقارنه ببتيت جي دونك الا مشيت ليشيكي وحسبت كومبيان دي فوا جي دومين على بتي جي وخرجت ليا في لو فينوتيب فغادي نلقى 12 فوا دونك غران جي دومين بتي جي في لو فينوتيب 12 ولو توتال اللي عندنا الا جينا نهضروا على غران جي بتي جي عندنا 16 دونك 12 sur 16 هاد 12 sur 16 في المونوهيبريديزم الا مشينا لا لوا دو مونوهيبريديزم غادي نلقاوها هي 3 sur 4 دونك عندي هنا غران جي ça veut dire غران جي هي اللي خرجت في لو فينوتيب يعني دومين على بتي جي 3 sur 4 لان 12 على 4 هي 3 et 16 sur 4 est égal à 4 مجرد اختزال الوغ وهذا هو لو كاركتير دان مونوهيبريديزم وهذا لو كاركتير دو ديهيبريديزم الوغ بوغ غران تيل دومين بتي تيل إلا حسبنا في ليشيكيي فغادي نلقاو كذلك 12 sur 16 اللي هي 3 sur 4 دونك 3 sur 4 اللي غادي يكون عندي بيان سور في لو جينوتيب هنا غران تيل هادي لو كاركتير دان مونوهيبريديزم الوغ مونوهيبريديزم و ديهيبريديزم الوغ سي اون 3 sur 4 دو غران جي دونك شحال بقى ليا من بتي جي بتي جي ça va être 1 sur 4 وهي اللي إذا حسبت هنا غتلقى بتي جي شحال من مرة خرجت في لو فينوتيب 1 2 3 4 اي بتي تيل بيان سور حتى هي غادي نلقى بتي تيل غادي نلقى 1 sur 4 لو كاركتير ديال المونوهيبريديزم ولكن في ليشيكي ديالي اللي عندي ديهيبريديزم فغادي نلقى 4 sur 16 et 4 sur 16 4 sur 16 est égal à 1 sur 4 ها هما بالنسبة لبتي جي بتي جي شحال مرة خرجت لي في لو جينوتيب 1 2 3 4 اي بتي تيل شحال خرجت من مرة في لو جينوتيب في لو فينوتيب 1 2 3 et 4 donc 4 sur 16 اللي هي 1 sur 4 Donc, de manière générale, et comme j'ai déjà dit au début de la vidéo, c'est que même كليش نحدد واش نخدم بالانديبوندونس جينيتيك ولا بلا ليزون جينيتيك داكشي علاش البروف راه خدم ليكم بلا ليزون جينيتيك وانا خدمت بالانديبوندونس جينيتيك وهكذا غادي نكونوا خدمنا لي دوكا انديبوندونس اي ديبوندونس جينيتيك سي كو ما كايناش شي انديكاسيون اللي تحدد باسكو باغ اكزومبل الا كان عندي لو تيست كروس داك الساعات يمكن لي نعرف واش عندي لا ليزون جينيتيك ولا ما عنديش الا خرج لي لي بورسونتاج ولا لي بروبورسيون ديال لي تيب بارونتو كبار من لي تيب غوكومبيني داك الساعات كنفهم ان عندي لا ليزون جينيتيك ça veut dire les deux gènes sont liés avec eux ولا خرجوا P est égal à R ça veut dire les types parentaux
avec les recombinaisons égaux داك الساعات كنفهم بلي عندي لانديبوندونس جينيتيك وكنخدم بهم مستقلين على بعضهم كيف ما درت انا في ليكزيرسيس. بليسكو لي بورسونتاج ديك 1 sur 1 sur 16 3 sur 16 3 sur 16 9 sur 16 ce sont des caractéristiques de dihybridisme avec les deux gènes sont pas liés. Ça veut dire l'indépendance génétique. وهذا الشيء راه عندنا حنا في ليكزيرسيس 16 16 16 3 3 1 9. Ça veut dire راه نورمالمون خصنا نخدمو بلانديبوندونس جينيتيك، ولكن نشرحو دابا لا ليزون جينيتيك طريقه كيفاش خدم الاستاذ. الوغ اف ان فوا اف ان اللي هما هيتيروزيغوت فوا هيتيروزيغوت. دونك هيتيروزيغوت جي ال بتيت جي بتيت ال غروند جي غروند ال بتيت جي بتيت ال، هادو لي غاميت اللي غادي ينتجوهم ليه هاد اف ان اف ان سون كروسين اوفر. دونك هنا لا ليزون جينيتيك سون كروسين اوفر باش غادي يخرجوا لي هنا دو تيب دو غاميت. الوغ بور لي بورسونتاج يخرجوا 3 sur 4 ديال غروند ديال لي كاركتير دومينون et 1 sur 4 ديال كاركتير ريسيسيف. في لو كا دو لا ليزون جينيتيك افيك كروسين اوفر طبيعة الحال هادو نفسهم اللي هنا مع واحد الاختلاف اللي هو الكروسين اوفر. سافو دير لي غاميت غادي يكونوا عندي هاد لو غاميت هذا وغيكون عندي هاد لو غاميت معاه هذا يطلع عنده هذا باسكو كاينه هنا كروسين اوفر. الوغ جي ال جي بتيت ال بتيت جي بتيت ال كيف ما هو اي بتيت جي غرونت ال. و دو ميم فاسون حتى هنا غيكون عندي جي ال جي بتيت ال اي بتيت جي غرونت ال بتيت جي غرونت ال اي بتيت جي بتيت ال. وهكذا غادي يكون عندي 4 sur 4 دونك غيكون عندي 16 حتى في هذه الحالة هذه. الى هنا كينتهي هذا ليكزيرسيس هذا، ولنا لقاء في ليكزيرسيس 3 ان شاء الله. السلام عليكم.